أزل مرة في الأول نزل في الأول تنزل مثلا ذي ربعة نتغمر من الدونيت. voilà نبارطاجي الشطوح الحمد لله. نقص الصوت كي بارطاجي الشطوح الكل. ايوا كني انا عديت قالك زوزوت زوزوت. voilà نهدر ذاكي نبارطاجي شي طوحسي bien sûr. ايوا voilà نزيد شي طوح نسخنو شي طوحسي شي طوحسي après. اليوم دي groupe يقبل راه ايوا طاسي الله يبارك. parce que كنت نخدم نقرا باللغة العربية الفصحى ثلاثة مواضيع. نهضر شي طوحسية شي طوحسية نسنى كان ويقدني bon شو كتعود نغرر ذاكي الوالي ذاكي شارك دارون دي فيسبوك كي سي جهة كي الزلف لك والناس دايم ذكي الزلف ليك. bon هاد نعاود نساعد في la chanson ما تبلو ناس يقارن. bon بيد نكفى la chanson كي نعدي قبل نخدم live سوين زديقن نكون solution نسيت كان نتا تساعد la chanson كيما طول la chanson حملها مليح مليح. تو روحي ستيسلخ حاذر وين دي محبوسين مفكي غوالي مدن في الشغل يرزو سيور ساسوي سمن داكن في السبرك ذكوساني وفي غمد النهر نميض الغفراني ولن أيضا شاي مدن ما مازال يترن غير محبوسين voilà زلف الاول زلف الاخنت الدورة غرو juste كاد رشيد كي كان لانك la chanson كي خدميت كذا كذا بالك la fin live راك تفهم la chanson كي راك تفهم من ويد محبوس راك تفهم كلش. voilà الزلف الاول زلف الاخنت وقال يدير الحق نتورا وهاد الزوار bien sûr ملي يخدمو من يسبق في روحو نعدي. أول يحيى موسى bien sûr سينا كان هاد نزوار دا تاكن زوار ساكي وسما نكوك تورينا لا مليح لا هاد النهار كان الدعوة الجمهورية الجزائرية الديمقراطية الشعبية ولاية تيزي وزو دايرة درع الميزان بلدة أيت يحيى موسى بمناسبة الدعوة بمناسبة التذكارية يعني معركة 6 جانفي 1959 التاريخية التي تدخل معك كان شوية الميدان الشرف حوالي 387 شهيد. وبهذه المناسبة التاريخية أن قسيمة لا قسمني المجاهدين bien sûr قسيمة المجاهدين بحقوق البلدية تحيي موسى بالتنسيق مع المجلس الشعبي لبلد ودار الشباب ببلدية أيت يحيى موسى ينضمون لزيارة مقبرة الشهداء إغفير وتدعو لحضور اليوم 6 جانفي 2023 على الساعة 9 صباحا. هذه التذكارية الخالدة للجميع ويكون أمام مقر البلدية القديمة رئيس المجلس الشعبي البلدي يحيى موسى سيدي خدمة. voilà تذكرون على l'article شو قالت يحيى موسى من 6 جانفي 1959 كا عندنا وارستورا عندنا كماسيس ساكي bien sûr كنت وانا موك تقرا من كنت تقعد راسك تصلي من ناس ساكي مي حد هضره من تدخل وانا لافيش نفلوسن فلاس يعفو ربي كي كورتا يعني يعني اما كني العيب ما نهضرت فلاس نعم كني وسيد نوسيد نعم كني وزرارة شو نهني كان كسان الحق نهضر فلاس تدخل فلاس bon زمرن ادخل فلاس جوا نولي la page يوتن la page نسن اشو تسارسن وتزيد غراك كنسرح قتل من بعد داس ن répondi خص التساويله أرجو كان بس نعاود نحوت كان شوية شوية فاد فاد شوية في دومي نسي اي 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 voilà تنحبس كان داكي هذا وزن الدعوة ندرس جورجونو مسوسن في النظام الجزائري voilà باريس وجدت bon من داك وسناكن وجد وجدت معليش في الجثة d'accord وجد في ميتة في النهار السين يوم 6 ديسمبر 2022 وضعت رفقة bon رفتنا رفقة وزع شوف انا دين داكين افلوس لترشيح الجثة لتشريح الجثة يعني في 8 ديسمبر 2022 في معهد باريس. تم إصدار التصريح بالدفن في 13 ديسمبر منذ ذلك الحين نجحت المتاعب الإدارية من جانب القنصلية الجزائرية لكن التعقيد الدعوة تعقيد تعقيد عودته إلى قريته عطوش في منطقة القبائل الراحة بقرب من والده أثناء رحمة ربي من سبب بس. أيوه تسند منطقة القبائل يعني ماشي بلاد القبائل تسند منطقة القبائل قلنا برافو شنو ريجيون ماشي تمورت كا زعما دارنو غاشو تساسنا كل ذاكي تعقيد ما كني يا نزرم كان تيخلينا سن سنة دا تورنت نجود نرنو هاد كداك. التم رفع الجثة إغورطة في 3 يناير ثاني بحضور أفراد من عائلته رئيس الحركة فرحات مهني والعديد من النشطاء من حركة الماك. كان من المقرر أنها تصل إلى قريته في نفس اليوم يعني غادي يروح له تروا غادي يوصل له تروا يتمض تروا ما كني الجزائر كي دا كولوار عندي تسيكات فرنسيين هكا اما كني عندي تسيكات فرنسيين تحت بوتا كتعدل سينا تروح عند الدنيا سي جهة طرد غادا في ساكي في يعني في نفس هذه تدرت نفس اليوم. لكن السلطات الجزائرية قررت خلف ذلك ومنعته في مطار أورلي حيث لا يزال مساء 4 يناير بحسب المعلومات التي وصلتنا. سمعتي كي المعلومات ماشي خبر رسمي تسمى غير مؤكد هكا اسنرنو المعلومة كيف ندير حقا. وقد تم استدعاء أفراد من عائلته معليش إلى قنصلية الجزائرية في باريس بمناقشة الاعتبار من اليوم غد الخميس 5 يناير والذي يلعب فيه النظام الجزائري ومن أين يأتي بعد مطاردته المقتل بلوسن عندما كان في منطقة القبائل بعد أن دفعته ترك عائلته وذهب إلى المنفى تعسفا على أنه إرهابي. ما هو من يستمر في التعامل مع بخشونة بينما يريد التشويه محاولة مقتل المقاتل المقاتل السلمي والنبيل في مشروع إغورطة من أجل استقلال القبائل حتى ميت وصل يعني حتى ميتا بوصول إغورطة تخويف النظام الاستعماري الجزائري لعبك من غاست شو داكي. ويجب أن تعرف الجمهورية أن استعمار الجزائر في منطقة القبائل سيستخدم أساليب أسوأ من تلك التي كان يستخدمها الاستعمار الفرنسي قبل 1962. تنمرتنو تا كي la page ما كي تدي سرسن انوك تعقيد نتورا الامور انوك تعقيد ندير الامور تاع شو تسرسن تكون ويدي سرسن سمن ال consulat algérien سول يعني يبقى دي تيقرفن وكن دروحن الزغم لا نكو غلط طاس الحوايج قلان طاس الحوايج قلان تخدمن طاس بين تخدمن. اما فيما يخص ماشي يكون يديسيدي من ماذا يروح من ماذا يتوامض وين يتوامض كون خمست كلش في نفس اليوم يعني غادي يروح le trois غادي يتوامض le trois تسمى شغل bon معليش même l'avocat ستيفنا باش زعما زعما l'affaire صد صبر ساعة même pas l'avocat معليش c'est pas grave. لا اللي تغادر الحديث مثل قرحت تيتا قرحت مودينا قرحت قرحت معليش c'est pas grave. اما لو كنتو فين bon يساعدني درواني فرحات مهنيني وصحاب الماكني اللي كدرني سنن تبوران هذا من وزرين اللي خدمنا وين اللي خدمنا وين خدمنا لي شاسيت اللي خدمنا وزرارة شو اللي كدر كيساعنا كان زان سوا دي زواد نقرا كان لي كادر وساعدنا راه داو ندير ريزولطا لوطوبسي تواخدها لي زوتوريتي فرونسيز لي زوتوريتي الجيريان او كديما ولان الميت وانني انك واحد راه سيفو خرطي ادنو غالا في كاع كي كيقرناكا ادنو غالا في كاع كيهضرناكا دي ميناسا كي كيقارن بهضرة فلوسن هاد الهضرة غاسكرب وين يلان هاد الهضرة يكون هاد الهضرة فلس ميم اليونا كني بعد دوغ العورس ميم تخمي ميناس دوغ العورس ابري سيرفيس ثلاثة السوجي كي نفلوسن فلس يعفو ربي ان شاء الله غادي يلحق قالت واش وديس قال مولانيس سلعجل ان شاء الله يعكر نكوك تفن تديلو كونسولا تفن بيان سور ادمينستراسيون كتعطي ما كان حاجة تاكي اسنعدي نفوت من كرا بوجديد ادنوغال فوالا كي نفلوسن اسنعدي ادنوغال دابري لايف سعيد بن سديره قال لي التربوبح التربوبح نسعد يلا فيديو سعيد بن سديره والله رونديني غير سكت من سعدية هكا. نقطة أخرى في غاية الأهمية والخطورة اللي لازم نتكلم عليها اللي هي هذه الصورة. هذا الشخص اللي راهو في الصورة هو سفير دولة فرحات مهنا في بروكسل. هذا الشخص اللي راهو في الصورة هذا اسمه أقشيبة مولود. أقشيبة مولود هذا اللي راهو مع فرحات مهني هو السفير، يعني ما يسمى بسفير دولة، ما يسمى بسفير دولة فرحات مهني اللي في راسه في بروكسل. معينة هذا يا أقشيبة مولود. فرحات مهني قال له انت اللي راك السفير تاعنا في بروكسل والاتحاد الأوروبي. إذا هذا يسكن في بروكسل راهو السفير تاع فرحات مهني. هذا ما يهمناش، انا لا ما يهمنيش سفير وزير رئيس الحكومة الله يسلم، لانه اصلا خرطي. لكن الشيء اللي ماهوش خرطي هو الصورة الثانية، انه نفس الشخص هذا اقشيبه رفقه زوجته حرمه المصون في مقر القنصليه العامة الجزائرية في بروكسل عند القنصل العام الجزائري اللي هو السي كماس ابراهيم. هذا اللي في الصورة هو كماس ابراهيم، وهذه طبعا زوجة السفير تاع الماك، وهذا سفير الماك. إذا الأمر هنا يولي فيه مفاجأة، مفاجأة بالعين، مفاجأة كبيرة. وشني؟ السفير الجزائري المعتمد في بروكسل، لا مش السفير، القنصل العام، القنصل العام هذا سي كماس ابراهيم، انا تكلمت عليه في وقت سابق ونسيته، لكن الان ربي جابه في اليد. ابراهيم كماس هذا القنصل العام في بروكسل يستقبل سفير دولة وحكومة فرحات مهنا في بروكسل. يعني هذا كماس ابراهيم ربط علاقات دبلوماسية مع سفير فرحات مهني الماك، وحنا ما على بالناش. إذا كان وزير الخارجية العمامرة يعرف، ورئيس الحكومة يعرف، وتبون يعرف، والناس كل على بالها باللي القنصل الجزائري في بروكسل استقبل سفير فرحات مهنا الماك، فهمونا باش هكذا. انا راني عايش دوكا، راني في اوروبا، نطلع لباريس نروح نسقاو انا وفرحات نقولوا اسمح لي انا كنت غلط، الحكومة تاعك ولا نظام الحكومة تاع فرحات. انا غدوه اذا كان الدولة على بالها باللي القنصل العام راهو استقبل سفير فرحات مهنا في بروكسل وسمحوا له، قالوا OK استقبلوا، انا غدوه نروح نطلب من فرحات مهنا، نعتذر منه ونطلب منه يعطيني جواز السفر تاع القبيل، ندخل لحكومة الاخر نقول له عيني ناطق رسمي في حكومة فرحات مهني. انا غدوه نطلبها على المباشر، نقول له فرحات مهني اذا كان القنصل الجزائري استقبل السفير تاعك بعلم السلطات الجزائرية، انا نطلب رسميا على المباشر الانضمام الى حكومة فرحات مهني الماك، واعتذر عن كل كلمة قلتها، اسمحوا لي انا غلطت. اذا كان الدولة ما على بالهاش، مصالح الدولة، وزير الخارجية العمامره ورئيس الحكومة ورئيس الجمهورية ما على بالهمش باللي كماس ابراهيم راه استقبل سفير دولة وحكومة الماك، إذا يتخذوا الإجراءات اللازمة. هذا راهو ورا هذا تاع الكماس، هذا راهو سفير الماك في بروكسل، وهذا يا القنصل اللي راه الطويل، هذا يا اللي راه مسمى العالم الجزائري، هذا راهو القنصل العام الجزائري في بروكسل. وقد بلغنا، إذا ما على بالكمش أنا بلغنا. معليش نخدم شوية تحاليل في الفيديو هيك، عاد نخدم شوية في التحاليل لكم. تورا دار يحكي هيا باش دينا سعيد مسديرة يتصور كلش خدم نتاع الرئيس، bien sûr هادي الرئيس نساين واكا bon l'affaire لي راك toute façon mais تورا تودو على غروان. ايوا نوي تورا بلي كادياس la preuve سلام ما الا نكون اللي كادياس اللي vendu ديال سنيناتي كل ويدي شو كنا تا c'est la preuve تورا عاد نظري. bon فرحات مهني بدا به كل ما يروح بروكسل تغميق مدن تطرف تتصور y a pas de problème، بالك الا تاع حبيبيس بالك الا mais ابراهيم consul général de بروك algérien de بروكسل سناف y a pas de problème. la photo كيظهر le 1 نوفمبر، le 1 نوفمبر كي قاعدين يتظهر la photo ياكي. voilà la photo ياكي يروح هو كيروح هكذا makiste، يروح ك algérien algérianiste، يروح هكذا makiste، وبعد نتا ذا makiste نعمل شي ذا makiste وناس شغليس وتقرا ذا makiste وتقرا ماشي ذا makiste. يروح le 1 نوفمبر من الناس الحفلة ديال ال consulat، يروح donc يروح غادي الناس algérianistes. voilà اما تصورك صورك فرحات نايسه واش خدمك فرحات، فرحات نزرا يسعى كلشي، يسعى المبعوث الخاص للاتحاد الاوروبي نسنيتناك ماشي نسنيتنياك. voilà و de toute façon غاتيني سعيد المسدير هو خلي الدولة تاخذ الاجراءات تاعها، وممكن نخدم كان تحاليل يعني دي مشطح دي مشطح كان نخدم ونحشم نديرو مقريس اسنع ديتا كي juste كان كاين بالنسبة ديال انا بغيت كان ولات كان في مشغل اسنع ديتا بريت كان نعدي دابليت اسنع كوتين اد نوغال مع دادي ويظن سروال اد نوغال مع دادي. bon معليش كانت صبحة كي ام قجون، كانت صبحة كي ام قجون. يرقم حميدك سيدنا كيني يا عمي روشو يجيون يقول ام قجون. امي الحمد لله، الحمد لله سلاح قاع كي كريم عندها ديزابل تساعد لي فو كونت سوسيد والد يمكن يساعد غير فو كونت. انا ما انا ما اما اما ريجستر كي تشعنك نكواليخ سينو زعما كواليخ باش تكريا فو كونت تخدم تكريا فو كونت ايتو شو تحسب الوقت نكوس على الوقت. فوالا تولي غادي جوز مع دوال عندي شارج بوبليك تولي على اللايف كركزن. الحمد لله مي صوضا لمي يكسوض على الارموار، سوضاكو فريجيدير، سوضاك فتحت بوزو فريجيدير، سوضاك فتحت الارموار، سوضاك تنتي داكو وشي شو الجدار قريب تبض ادوات تمطوطيك انت دواري قريب تلحق داردين تزعف شي الغش نغيكس اكتشف راسك شويك. فوالا بعد وضع شو لنا كنا بلوزون شوية كنا بس هذا بلوزون لي فوايو نقدر لي فوايو نقدر نصدم قران لي فوايو خدمنا لا شو تخدمو لي فوايو تاع سنة الفيسبوك تاع سنة الخدمة نسن يضاس كيني خدم غالا يتوقع وخدم دارا كاين يخدم على البيزنس سنة شوية دوارا سخان. يا الحمد لله ميت فرونسي كوزين تا سكيرو صالو لا شومبر ساكي دو بحري باسكو زرا يغار زريما يغار يكفى ساكي سي كوزين تيروح على شومبر يروح على صالو باسكو انت ديسير انا خمسة باسكو انت تمطوس ساكي اركز يفرض يخدم سي جور دو ماتان انت ديال تمطوس قيم دكخان. فوالا الناس كيخدم على البيزنس، البيزنس اللي تخدمه سنة شوية دوار السخان زريع البيزنس هو الراويك البيزنس سويس سويس نتمودو يوراويك وين تمودو الفرونسي يوراويك وراويك سويس تبزنيز وساعات تبزنيز نيضا نا تصغي دا فركوبات تعطيك دا فركوبات دوار السخان دو زور دو طون سينا سنة سوايع عطيكم لا فركوبات دوار. فوالا تورد تهضر في ملكة معتوب أو تما ملكة قالك مزال ساعة اللي فو كونتي دوالير جو بونس با ملكة معتوب دوالي مخامج مخشيني. تهضر في لاكانيوت منظرها شوية كان نكريد لي فو كونت باش كنسخسر لاكانيوت خاصك نجمع 6000 أورو من بعد شو تخدم غدا تستعمر تستعمر لا فامي ما تبس لا كانوا اثنين هنا كنت تخدم لا مي با داكر ما هو جمعت مليون دورو ما علبهمش بيك وتستعمر لا راهم تهضر ضد فوسيرم ناس بلي كون كواش كاع دي ميساج يوسيرم سعيد بن سدير عاود غير شوية كان تخرب الله ليس ربي فلا سمات على دينير باش تعطيك اسيرم اوبليي يضلي كان قال لي كومونتير جد داراي ملكه معتوب لي كومونتير ذاك روري يمي واك بلوكير تجيخك يا قشون نا كتبها ولا هذا كتبها ما تورد تاخذات من تمطوطيك الارموار من مطوطيك تدفع كان ولا شوية نزدخ نستبع عشر ولا عكس على القالب. شوفوا يا رخيص احتدينا كان على المباشر كنقارنكني لو كان كان حغرة يعني لو كان حغرة توشاك مديح جا تفرض مع صباح ربي جا تفرض مع صباح ربي اتقيمض اتقيمض اكن تهرس كنقراشي وزعما تساعد على الفيديو هذاك زعما راه امبوسيبل باسكو وكان تساعدو ما دو تروا مينوت هكا ولا ديك الطياحه تما تساعدك تريبوندي على حساب لي فيديو واش بطيح راه تقيم لك ولا ساكيه زكا اصلا دار روح الله يبارك ديني خاطر الطيحه يدوك اللي كروحن داتني دي برا درواني اللي كان داتني وقعدني تشكي راك انا داتني وقعد ما تسوالي تصرصال ثيوسا ثيوسا تسيري داتن ميم دوكا كي قلنا كون كاساس ندخل داك نزكا بس كلاس تخمم زكا شحال بوكا يروح شحال بوكا يدير شاتنا صبرا ترواين وخنوي الحباب وخنو هكا مع الخاطر فلاس ناكل يولو تيجي دار هذاك الشيء ني قلهان يولي نعرف لايف ديجا سمع ورقة ديالك تسمى داك الشيء قلهان. اخمج انسان في التاريخ ماشي يعني في التاريخ الامازيغي يعني تاريخ تاع طاس لي زاني اسم التاريخ الامازيغي يعني شحال هاك السنين قريب 3000. اخمج الانسان الدولة ساعدة ديوت لا فيديو نريجستر موينو تمزت تدور يا غير عامل توفر الفال هضرة في زيطوط شي هوي هضرة هذا فليس الرحماني يا خو كان كل بوزيسيون لا أو كل معارضة هضرة هذاك فلاس هضرة هذاك باكوس أكس علي بيد روشيرش هضرة هذاك فلاس الغرضي دار لي جينيرو لي جينيرو الحمد لله سكتين يشور الحبس من حقي ننتقد مي كتو تقرغرة لا ريبونسي لا فيديوني لي جينيرو تينك تيديني ربي ان شاء الله يموت في بريك باسكو راح دار كلش دار من لا فيديوني يتخدم السني تيدار فوالا اي بون دينيغ ودينا كان ماشي ودينا اس الدنيا مازال والله غير يدانو واحد 6 دقائق مع 3 دقائق تستاهل الطط تستاهل الطط كنتي دارنو بعد دغرا commentaire اللي ساعدني parce que تقرا les commentaires اكلاس قيمة امقج déjà كشوف قيمة راه تاس هي تفقد لعقلك هي تفقد سروالك هي 17 احق ربي ارد تفقدي لعقلك نهار تفقد سروالك مازال اش تصرف مازال اش تصرف المكشي مي قال نيفرنا كان مازال اش تسلم إبا اكسوف راسي لعقلك موت في راسي لعقلك تفقد سروالك 17 كل عمال بلي بيك هدر طيح فوتوكوبي فوتوكوبي وسادر جديد ولاش طيحها دازو شطيح طروازو شطيحها طروازو في غدا راسي كوزي تسكت تفضل بصح تفضل الدوار هذا اللي ضرني باقي ضرني كوري باك الجي بي ترسيطوك سكت خامي تسيقط سينو سينو تفضل على شوبرا وين تيتو يقعد ولا شي تان كلشي دار شي كل يوم يروح تسكم داك واخا بيات نيطوايط ابري كومونس تصور اساكي تا كوزين الصراحه ميم كي تشوف كيتشوف بحالي داكشي ميم كيتشطح بحال ساكي او فساكي كوري كيفرح خاصك نزابلو الدويش على خاطر كنت الدويشه زمان دنيني تقيم ديال كوزينت توصل راه كبر من الصوف لان تخدم ذاك تاع المزابوني قريدي برا قريدي برا مثلا قريدي برا يونو تريكو فيستا ترقق ولا شو ساعة يا سمير ولا خديم غابوني ولا ساعة كبر يوزن 15 كيلو ولا يطيفو سمير باسكو دويشة صباح تمديت شمركو وين يركان يكتطفو سمير ونديني دوغرا كان الكومونتير نساعدني وكي تكومونتي توجور راه لا شونسونين معتوب يا محبوسي وين كي غلط فرحات حين عسان مرتيك يخنا تفو محبوس 24 قران الحبس شو غير كي تختار الفرحات شو غير ماشي نور الدين حموده شو غير ماشي سعيد عبود شو غير ماشي عبد النور عبد السلام شو غير كتختار كان فرحات فرحات يسيخدم وانت السلاح مازال كان مختار كاين فرحات تيدير نقصوره يعني يد فويو كي كلوشارا كي راتي لا سوسيتي كي يعني يد فلوس فلوس يعفو ربي اسقانو خدمنا درابو الماك بيان سور اسمي قموت الدولة تلقى وساد لي سيرفيس سيكوريتي الجيريا لي سيرفيس سيكوريتي الجيريا باري حدو شاسي قال خدم لي ميناس ومن بعد وسيغسن كل يوم دا سيدي ينطق تنتبعنا نعد غار ذاك غنقن اتين كذا تين كذا حتى السن جينا تصور نص ذي كان لي درابو الماك من بعد ينايك طونك يموت زين يولي راه ديال الماك زين سي بون. على ركز العالي نو ما يركز العالي تو يسمحني يركزن يسمحني يركز نقول لك مش ناكا يركز العالي. اي غير يدير ارغان فلاس مسخدم راه درابو الماك. ها اشو سخدمني نالجي نعطينا نورمال مي ماشي تما كيت تبع انت مي زكا درابو الماك مي زكا سميتها تا ديال ليروبور درابو الجاية ولا شي شو سخدمنا لي مالك ولا شي شو سخدمنا راه كانوا ديالها تما كيت ما كاينش normalement سخدم drapeau الماك bien sûr. ميم أروزكا وين drapeau الماك أروزكا نعجي فلاس يعفو ربي يكساس نتيون وينا واحد سكوسني هني تخدم من فلاس تبدين فلاس مكيش يكس drapeau وينا مكي تتباع مكي كذا مكي كذا مكي كذا يعني ذاكي تورط ترى انا وقال لي معليش la famille ما عندهم بلا قد خلصن ماشي mal placé pour parler de فلوسن voilà. ودينا فلوس يموت فلوس يعفو ربي ان شاء الله تاون اسمورس ان شاء الله يعدي سلاجل ان شاء الله اي النظام يوعرون الحال شطح يوعرون الحال شطح زكو تسوغلا على غرون دولا غرون بالك ديريو جديدة دولا مولاش جديد تسوغلا على باسكو ساولا الوقت يمكن لي لايف تعيشوا على لي لايف تسوق على الحاجة اكتدينا غاثورة يمكن ماشي مكشيني السيد فعقض وتقروك الحيط لو كان تكمل تورط كون يتورط خميش ساكن غير الله وزرع على ملمي تاخذ دي فيديو كان يطفق لا ما زرع ملمي اكزاكت. لو كان مقاطع على هاد الحاجة خرصو كم قادو هذاك كراني زيوت يا كطرافاي خاميك بلي الماتيريال سويس خدمها كذا خدام قري كذا خرصو ما كومبيليزو خرصو من حاجة ماذا ميكانيسيان ماذا ماسون ماذا مانوفر ماذا شيفور ما خرصو ما جيلي كا جون يا اخي هذا شيفور زعما خاص تيري بلا لا توني طرافاي تورد على كل شيء الساعة هذاك نكو ماشينيش انت ما توصيش كذا وراويش زار كان بلي الله غالب تصاوب plus de 3500 euros par mois براويش bien sûr كي زار لي داروي كي تعيش ماشي تعيش دارويش voilà. تاني لحق يدو message نزرا message كي نشوت ما بالك شي نكمل شي دنيني sinon ايوا ايوا نكدي انا message تركم تريد الحق شي عاد message مني و الحق يتفرك معليش c'est pas grave. أوني غير نتعطل في الأول الجماعة هنا ربي كذا الجماعة سلسلة هنا ربي دولا غرون ولنا تنمثلون إذا غاز فرقنادي مدكشيني سيدف ثرنوض كيما مدفغا تسفعش كشطرني أتسوغرض أمو مهبول فوالا. ونعاد غراض ميساجك يا سيدي هاي la chance كي مسيو رشيد اش كاع اللي دفع فلوس يخدم مع طوب في اسماعيل مجبار ماشي فرحات مهني voilà. او ديني إذا مقاز ترقلالي مازال نوار غرون بالك نوار عزكا نوار عزكا c'est pas sûr mais اساس ديال هنا ربي sûr دوار غرون عندنا جديد زاب لزكا ديفا في الصباح اللي كانت تجوي الحرارة ولا هذه حال يخدم ديك رقم عاشور رقم حميد داكسي رقم اميروش رقم ولي تجايون مي هو كتسوفغ اما قجود افتح الكاجا تهرس داك الغش داك عاشور كيشوف راسي لي عقلي كنت تخدم معايا في الصلصه بلا زعاف ودي يغلي ال moral وتشوفو نتولنيو تقي معاك هذا تقي معاك تصاف لك نقعد بيك ونضحكوا مع بعض لا ترش تعرف نضحك نجيب بك الوقت ونضحكوا مع بعض. voilà دينا تنبرتنو نظام كاز ترقلها لي.